اے درگت ءَ مئے گوما ہمراہ داری کنگے نصیر کبدانی، آئی ءَ جست کنیں کہ چے معاملات آں۔ جی نصیر۔ جی سر، انچو ماسکیل بلوچستان و پاکستان ءِ سرحدین علاقہ ءِ، ادا مخلوق ءِ روزگار زیادہ تر گوں تیرا وابستہ انت، ایران ءِ بارڈر ءِ سرا علاقہ واقع انت۔ ادا زی کہ استیں بیگاہ ءِ ٹائم ءَ تیل منڈی اچانک آچ لگتا و آچ لگے وجہ کہ استیں ہما تاجر ءَ لاکھاں روپی نقصان رستا۔ و خالی اے واقعہ نہ، شد پیسر کہ استیں بازیں اوریں واقعہ بوتا، سلنڈر واقعہ بوتا، ہشت مردم ہمے وڑ بیران بوت۔ و ترا کہ است اے وڑیں واقعہ بوتا، مخلوق ءَ را جانی و مالی نقصان رستا، لیکن افسوس ءَ گوشگ بی کہ اے وڑیں سرحدین علاقہ و کاروباری بارڈر علاقہ ادا کہ است فائر بریگیڈ ءِ عدم دستیابی کہ است یک ٹوئیں مسئلہ ئے۔ جی۔ جی، نصیر، مارا اے ہم بگوش کہ انتظامیہ اے حوالہ ءَ چیزے کتا؟ جی نا، زی خاص کر واقعہ مخلوق ءَ وتی کمک وت آچار کہ است کنٹرول کرتا و الحمدللہ کہ است جانی نقصان نہ بو، لیکن مالی نقصان مزنیں تاجر برادری را بوتا۔ باز باز منتوار نصیر، آئی ءَ گوشت کہ زیکیں بیگہ ءَ اے چوشیں ویلے پیش اتکا، آئی سبب ءَ تیل ءِ منڈی ءَ آس لگتا۔